الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد. قال الله تبارك وتعالى في كتابه الكريم: اعملوا آل داود شكرا وقليل من عبادي الشكور. جانابى ئاللا ئەززە ۋە جەللە دېدى: ئەي داۋۇت ۋە داۋۇت جەمەتى بولغان سۇلايمان، سىلى پەيغەمبەرلەر ئاللا بەرگەن نېمەتكە شۈكۈر قىلىڭلار. شۈكۈرگە، نېمەتنىڭ شۈكرانىسىنى قىلىدىغان ئىنسان بەكمۇ ئاز. شۇنىڭ ئۈچۈن سىلى شۈكۈر قىلىڭلار دېدى. مانا بۇ داۋۇت ئەلەيھىسسالام مىلادىيەدىن 1050 يىل ئىلگىرى ئۆتكەن پەيغەمبەر. ھازىرقى تارىختا 3100 يىل بولدى. شۇ داۋۇت ئەلەيھىسسالامنىڭ ئوغلى سۇلايمان ئەلەيھىسسالام. بۇ داۋۇت ئەلەيھىسسالام نېمە ئىش قىلغان دېسە، داۋۇت ئەلەيھىسسالامغا ئاللا ھەم پەيغەمبەرلىكنى بەرگەن، ھەم پادىشاھلىقنى بەرگەن. بۇ پادىشاھلىقنىڭ ئۆزىنى، شۇ ئۆزىنىڭ دۆلىتىنى مۇستەھكەم ساقلاش ئۈچۈن تۆمۈردىن كېمە ياساپ، جەڭ قوراللىرىنى ياساپ، جەڭ كىيىملىرىنى ياساپ، دۈشمەننىڭ ئوقلىرى ئۆتمەسكەن زامانىۋى شۇ زاماندىكى ھەربىي ئۈسكۈنىلەرنى ياساشتا ئۇستاز بولغان كىشى. سۇلايمان ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۇ غەرب شەرققە پادىشاھ بولغان، ھاۋادا ئۇچىدىغان سانائەتنى پەيدا قىلىپ، ھەتتا تەختىلىرىنىمۇ گىلەم ئارقىلىق ھاۋادا ئۇچىدىغان سانائەتكە ئىگە بولغان. مانا بۇ ھەر ئىككىلىسى ئالاھىدە سانائەت ئىلىملىرى بىلەن گۈللەنگەچكە، دۆلىتىنى قۇردى، دۆلىتىنى ئاباد قىلدى. ھازىرقىدەك دۇنيانىڭ غەرب شەرققە پادىشاھ بولغانلار قاتارىدا سۇلايمان ئەلەيھىسسالام ئالاھىدە زىكىر قىلىندى. شۇنىڭ ئۈچۈن ئەزىز مۆھتەرەم مىللەتلىرىمىز، بىزنىڭ پەيغەمبەرلىرىمىز ھەم دىنىي جەھەتلەردە تەرەققىي قىلغان، ھەم زامانىۋى تېخنىكىدا تەرەققىي قىلغان پەيغەمبەرلەر. شۇنى بىزگە ئاللا قۇرئاندا زىكىر قىلىشتا، بىز ئۈممەتمۇ، يەنى ئەۋلادىمىزنى ھەم ئىمان بىلەن قەلبىنى نۇرلاندۇرۇشىمىز، ئاللانىڭ دوستىغا دوست، دۈشمەنگە دۈشمەن بولىدىغان يۈرەكنىڭ ئۆزىدىكى ھەقىقىي ئوت يۈرەكنى پەيدا قىلىشىمىز. ئىككىنچىدىن، زامانىۋى تېخنىكا ئىلىملىرىنىمۇ ئىگىلەپ، ئۆزىمىزنىڭ دىنىنى قوغدايدىغان، مىللىتىنى قوغدايدىغان، دىنىنى قوغدايدىغان ئاڭ سەۋىيەدە ئوقۇتۇش لازىم. بىز ئاشۇ سەۋىيەدە بولساق، بىزنىڭ مىللىتىمىز ھەم دىنىي جەھەتتە گۈللەنسە، ھەم زامانىۋى تېخنىكا ئىلمىسى گۈللەنسە، چوقۇم ۋەتىنىمىز ئازاد بولىدۇ. شۇڭا بىز مۇشۇ بۈگۈنكى ئەۋلادلار ئالاھىدە ئوقۇغانلىقىنى بىز ھەممىمىز كۆردۇق. شۇنىڭ ئۈچۈن بىزنىڭ مىللىتىمىزنىڭ ئارزۇسى، دىنىمىزنىڭ ئارزۇسى بولغان بۇ مەكتەپنىڭ ئۆزىنى قۇرۇپ، مۇشۇ مەكتەپكە ھەسسە قوشقان، تۆھپە قوشقان، ماددىي، مەنىۋى ياردەمدە بولغانلارغا ئاللا رەھمەت قىلسۇن. ئىككىنچىدىن، ئەۋلادلىرىمىزنىڭ ئۆزىنى جانابى ئاللا مۇندىن كېيىن ھەم دىنىي جەھەتتە، ھەم مىللىي جەھەتتە، ھەم زامانىۋى تېخنىكا ئىلىملىرى جەھەتتە ئالغا ئىلگەرلەپ، خۇددى تۈركىيە دۆلىتى دۇنيادا ھازىر ئىلگەرلەۋاتقاندەك، بىزنىڭ ئەۋلادلىرىمىزمۇ كەلگۈسىدە شۇ زالىملاردىن ئىنتىقام ۋە قىساس ئالالايدىغان زامانىۋى پەن تېخنىكا ئىلىملىرى بىلەن تەرەققىي قىلىپ، قەلبىدە ئىمان بىلەن، ئەمەلىيىتىدە تېخنىكا بىلەن ھەقىقىي شاجائەتلىك، جاسارەتلىك يارام ئەۋلاد بولغىلى ئاللا نېسىپ قىلسۇن. دىنىمىزنىڭ تەلىپى پۈتۈن ئىنسانىيەتنىڭ ئېھتىياجى بولغان ئىلىملارنىڭ ھەممىنى ئۆگىنىش. ئىنسانلارنىڭ ھاياتىدا لازىم بولغان ئىلىملارنىڭ ھەممىسىنى پەيغەمبەرلەر دۇنيادا مىراس قالدۇرغان. شۇنىڭ ئۈچۈن پۈتۈن دۇنيادىكى ئىنسانلارنىڭ ئېھتىياجى بولغان قانداق ئىلىم بولسۇن، مەيلى چوڭى بولسۇن، كىچىكى بولسۇن، بۇنىڭغا پۈتۈن كۈچىمىز بىلەن تۆھپە قوشۇپ، ئەۋلادلىرىمىزنى ياراملىق ئەۋلاد، دۇنيادىكى قۇياشتەك، ئايدەك، پۈتۈن دۇنيانىڭ كۆزى چىراغ قىلىدىغان ئەۋلاد بولۇشقا ئاتا-ئانىلار، ئۇستازلار، ھەممىمىز ئۆزىمىزنىڭ ھاياتىنى بۇنىڭغا تەقدىم قىلىشىمىز لازىم. آمين. ربنا تقبل منا وتب علينا إنك أنت التواب الرحيم. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما. ئەي رەببىمىز ئاللا، بىزنىڭ ئائىلىلىرىمىزنىڭ ئۆزىنىڭ كۆڭۈللىرىنى خۇرسەن قىلىدىغان ياخشى ئانىلار، ياخشى دادىلار قىلىپ بەرگىن، يا ئاللا. ئەي رەببىم ئاللا، قىز ئوغۇل پەرزەنتلىرىمىزنى بىزنى بۇ دۇنيادىمۇ خۇرسەن قىلىدىغان، ئاخىرەتتىمۇ خۇرسەن قىلىدىغان، دۇنيانىڭ قىزىل چىراغلىرى بولغان، كۆزلىرىمىزنىڭ ئادىشى بولغان ياراملىق يىگىتلەرنى، ياراملىق قىزلارنى چىقىرىپ بەرگىن، يا ئاللا. بىز دۇنيادىكى ئاللادىن قورققان بەندىلەرگە باش بولالايدىغان، ئۆزىمىز بىر ئارقا بۇلۇڭدا قالغان مىللەت بولساقمۇ، ماكان جەھەتتىن ئاللانىڭ بەيتىدىن ناراق بولساقمۇ، ئەمما تەقۋالىقتا، ھەقىقەتتە، ئادالەتتە، ئۈستۈنلۈكتە ھەممە دۇنيا خەلقىگە يول باشلايالايدىغان، پەيغەمبەرنىڭ خىزمىتىنى قىلالايدىغان، سۇلتانلىق قىلالايدىغان، ھەقىقىي ئىمانغا بەرداش، ئۇنىڭ ئالدى سەپتە بولالايدىغان ياراملىق ئەۋلادلارنى چىقىرىپ بەرسە، ئى ئاللا. بۇ دۇنيادىمۇ ئالدىدا قىلسا، ئاخىرەتتىمۇ ئالدىدا قىلسا، ئى ئاللا. جەننەتكە بېرىشتىمۇ ئالدىدا بارالايدىغان قىلسا، ئى ئاللا. ئى رەھمەتەل لىل ئالەمىن ئاللا. وصلى الله وسلم على خير خلقه محمد وعلى آله وصحبه أجمعين. شۇنىڭ بىلەن بىرگە پۈتۈن ئاتا-ئانىلارنىڭ تېنىگە سالامەت، ئۆمرىگە بەرىكەت. شۇ ئەۋلادلىرىمىزنىڭ تېنىگە سالامەت، ئۆمرىگە بەرىكەت. بىر يىللىق ئوقۇشنى تۈگەتكەن بولسا، مۇندىن كېيىن ئوقۇشقا ئەھدى بېرىپ، ۋەدە بېرىپ، مۇشۇنى تېخىمۇ كۈچلەندۈرۈپ، جانلاندۇرالايدىغانغا ھەممەيلەنگە روھ ئاتا قىلسا، يا ئاللا. وصلى الله وسلم على خير خلقه محمد وعلى آله وصحبه أجمعين. يا أرحم الراحمين.